جی بالکل، وقتی کہ استے یوم عاشور 10 محرم الحرام کہ استے انتہائی عقیدت و احترام آ کہ استے منینجی گئے۔ ما اگر ضلع جیکب آباد ہورا کھنو تو تقریباً ضلع جیکب آباد ہم 53 ہی کہ استے گیش کہ استے کسائیں مزنیں کہ استے ماتمی کہ استے جلوس کہ استے ہما کہ استے برآمد بیوخاں۔ مرکزی اگر ماتمی جلوس ہورا کھنو تو ہما مرکزی امام بارگاہی کہ استے نماز مغربینی پھرک کہ استے ہما دی کہ استے برآمد بی، ہما کہ استے وسی کہ استے روایتی دگائیں کہ استے بیانا کہ استے ہما کہ استے وسی کہ استے روایتی کہ استے امام بارگاہ سر کہ استے ہما کہ استے اختتام پذیر بی۔ اگر ضلع سجویں کہ استے ما سیکورٹی ہورا کھنا تے سیکورٹی انتظامات دے تمام باز کہ استے بہتر ہیں کہ استے سیکورٹی کہ استے انتظامات، 3000 کہ استے گیش کہ استے پولیس کہ استے وسی کہ استے فرائضاں کہ استے سر انجام دے گئے، ہمائیوں کو اوار اواریا کہ استے رینجرز ہیں، پاک فوج کہ استے ہمان دے استے اسٹینڈ بائی ہیں۔ اگر ما کہ استے ہماند ہماند کہ استے جلوس ہیں کہ استے گزرگاہ ہورا کھنو ہماند کہ ہماند تقریباً کہ استے 100 چہ گیش کہ استے ہما کہ استے سی سی ٹی وی کیمرہ کہ استے جسو کہ استے ہما ماتمی جلوسان کہ استے ہما دی کہ استے مانیٹرنگ کھنگا، مانیٹرنگ روم کہ استے دو کہ استے قائم کھزیاں، ہما اندی کہ استے ہما کہ استے ماتمی جلوس کہ استے برآمد بیگا۔ اگر من کہ استے وسی جیکب آباد مین کہ استے سندھ بلوچستان کہ استے سرحد کہ استے پٹڑی ہورا کھنا ہما دا استے 30 چہ گیش کہ استے چیک پوسٹ کہ استے ہما دا قائم کھدو، ہما کہ استے انٹر بیوخیں شہرام کہ استے مردم آئیں فل کہ استے فول پروف کہ استے ہما دی ہمائی جامع تلاشی گرغائی پھرا کہ استے ہمان کہ استے شہر طرفا کہ استے انٹریا دے گا۔ جی۔